ڪمدار، معاف ڪر، معاف ڪر. ايستائين توکي معافي نه ملندي، جيستائين تون اهو نه ٻڌائيندين ته تو پنهنجي ضمير جو سودو گهڻي ۾ ڪيو آ. ڇو ته توکي خبر آ، مان يا ڪمدار انب اهڙا ڏيندو آ ڏنب جو دشمن کنڀ کنڀ ٿي ويندا آهن. ڪمدار، تنهنجو شڪ منهنجي مٿان اجايو آهي. جڏهن مان ۽ ريس دعوت تي پيا وڃون، ان جي ته خبر توکي ئي مون کي هئي نه، پوء اتي دلاور وارا ڪيئن اچي پڳا؟ ڪمدار، اهو اتفاق ٿي سگهي ٿو. اڙي اهو اتفاق نه آهي، غداري آ. جيڪڏهن جان پياري اٿئي نه، سچ پچ ٻڌاء. يا ريس آيو نه، پٽ اهو دير ڪونه ڪندو، گولي هڻڻ ۾ دير ڪونه ڪندئي. جڏهن مان بيقصور آهيان ته اهو الزام مان پنهنجي مٿان ڇو هڻان؟ پوء ته پٽ تون مرندين سهراب، مان به توکي ڪونه ٿو بچائي سگهان. جيڪڏهن موت لکيل آهي نه، موت ئي سهي، باقي مون غداري ناهي ڪئي. اهو فيصلو ته رات ريس اچي ڪندو، توکي ماري ٿو يا بخش ٿو ڪري.